کارواں میر اکبر آسکانی کی سرگرمیاں جاری۔ کارواں میر حاجی اکبر آسکانی کا آئندہ الیکشن کی تیاریوں کے سلسلے میں ٹھیکیدار زبیر رند کے سربراہی میں تربت کے علاقہ کلاتک میں یہ اجلاس جلسہ عام کی شکل میں منعقد ہوا اور آئندہ الیکشن کی تیاریوں کے حوالے سے کارکنوں سے صلاح و مشورہ کیا گیا۔ اجلاس میں کہا گیا کہ تاریخ میں پہلی دفعہ کلاتک سے تعلق رکھنے والی ایڈووکیٹ ماہ نور زبیر کو باپ پارٹی کی جانب سے صوبائی اسمبلی کی مخصوص نشست پر ٹکٹ دے کر تعلیم یافتہ خواتین کے لیے پرمسرت فیصلہ کیا گیا۔ اس موقع پر کارواں میر حاجی اکبر آسکانی کے سینئر رہنما منصور راز، ضلعی کوآرڈینیٹر خلیل آسکانی، ٹھیکیدار زبیر احمد، ناصر آباد کے میجر محمد، صوبائی اسمبلی کے مخصوص نشست پر امیدوار ایڈووکیٹ ماہ نور زبیر نے خطاب کیا۔ کاروان حاجی ءِ کاروان نہ اِنت۔ ایشی ءَ مہ سمجھے کہ تھنا حاجی ءِ کاروانے یا باپ ءِ کاروانے۔ اے مئے شمئے درسینانی کاروانے۔ انشاءاللہ اے سیٹ منی وَ سیٹ پکا اِنت، بلے من نہ لوٹیں کہ آ واجہاں کہ مارا دیما آورتا، ما پدا چمجل بہ بنندیں، بلے ما وتی ایفرٹساں ہمے پیما دیما بریں۔ انشاءاللہ ما حاجی ءَ انشاءاللہ اے سیٹ ءَ ضرور کٹارینیں۔ من نہ سمجھی کہ منا مرچی سیٹے رستا، منا مرچی یک وومن سیٹے رستا، اسپیشل سیٹے تھنا ایز یک مردم ماہ نور ءَ نہ رستا۔ اے کلاتک ءَ منی علاقہ ءَ رستا۔ اے منی نہ اِنت، اے شمئے عزت اِنت کہ اللہ ءَ شمارا داتا۔ فکر و نظریہ چی؟ فکر و نظریہ ہما چیز ءِ نام اِنت کہ تو مخلوقات ءِ خدمت ءَ بکن۔ مرچی آ فکر و نظریہ حاجی اکبر آسکانی ءَ گون اِنت، دیما روان اِنت۔ و میڈم ماہ نور زبیر ءِ شکل ءَ ہم ظاہر اِنت۔ ووٹ یک قیمتی چیزے۔ ووٹ ءَ ہما وڑا استعمال بکنے کہ شمئے ووٹ ضائع مہ بی۔ پرچہ میر حاجی اکبر آسکانی ہما انسان اِنت کہ آ ما گوشیں دنیا ءِ توکا یک فرشتہ صفت انسانے۔ آئی ءِ گپ لبز سبز اِنت۔ آ گوں مردماں ہمراہداری کن، گوں دلیری ءَ، گوں مردانگی ءَ ہمراہداری ءَ کن۔ ہمے جاگہ ءِ سرا 80 و 81 تنکہ مرچی ءَ سر جاری اِنت۔ سنگتاں، مرچی ما انتہائی خوش اوں، ما انتہائی خوش اوں۔ گونڈکیں نوٹسے ءَ، پرچا کہ من پرندوشی اتکگوں، من تننگے بازار ءِ توکا کس نیستا۔ اے درائیں خدمت، اے سجیں مخلوق، اے نوجوان، اے کاروان ءِ یوتھ ءَ کتگ۔ جلسہ عام میں عزیز غالب، عبدالوحید آسکانی، مطلب آسکانی اور دیگر رہنما موجود تھے۔ آخر میں کارواں حاجی اکبر آسکانی کے ضلعی کوآرڈینیٹر خلیل آسکانی نے تمام شرکا کا شکریہ ادا کیا۔ اسٹیج سیکرٹری کے فرائض یوتھ ونگ کارواں کے سربراہ بحیر بشیر نے سر انجام دیا۔